أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والإقرار به. ئۇ شۇ ئېلىپ كەلگەن نەرسىگە ئىقرار قىلىشتۇر دەيدۇ ئەمدى. بىز ئەمدى شەرھى ئەقائىد نەسەفىي دېگەن كىتابنى ئوقۇپ، مانا ئىمان دېگەن نېمە دېگەن مەزمۇن كەلگەن ئىدۇق. مانا ئالدىنقى دەرسىمىزدە ئىمان، ئۇنىڭكى لۇغەت مەنىسى ۋە شەرئىي مەنىسى نېمە؟ شەرئىي مەنىسىنىڭ ئۆزىنىڭكى ئىككى خىل پارچىسى بار. بىرسى لۇغەت مەنىسىنى زادى دېدۇق. شەرئىي مەنىسىنىڭكى يەنە بىر، ئۇنىڭكى يەنە بىر تەرىپى، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئاللا تائالا تەرىپىدىن، يەنى بۇ ئىسلام دىنىنى ھېچقانداق ۋاقىتتا مۇھەممەد ئەلەيھىسسالام ئۆزى تەرىپىدىن ئەمەس، ئاللا تائالا تەرىپىدىن ئېلىپ كەلگەن بىر نەرسە بار، بىر دىن بار، بىر نېمە بار، نەرسە باركى، ئۇ ئىسلام. شۇ ئىسلامنىڭ ئۆزىگە رەسمىي نېمە قىلىش كېرەك؟ ئۇ ئادەم تەستىق قىلىش كېرەك. تەستىق قىلىش دېگەن گەپنىڭ ئۆزىنى بىز ئالدىنقى دەرسىمىزدە شۇ دېدۇق. ئۇ تەستىق قىلدۇق دەپ ئاغزى بۇنداق ئەمەس. رەسمىي ئۇ ئادەم ئىزئان دەيدۇ ھەم قوبۇل دەيدۇ. يەنى ئۇ ئادەم ئۆز ئىچىدە رەسمىي ئۇچۇ ئورۇنۇپ، ئاندىن كېيىن ئىچىگە، قەلبى ئىچىگە ئورۇن ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم ئاندىن ئاغزى رەسمىي قوبۇل قىلىپ ئىچىدىمۇ ھەم، ھە، توغرا ئىكەن ئۇ ئادەمنىڭ دېيىش بولىدۇ. بۇ ئىماننىڭ بىر پارچىسى. يەنە بىر پارچىسى، شۇ مۇھەممەد ئەلەيھىسسالام ئېلىپ كەلگەن ئاشۇ ئىسلامنىڭكى ئۆزىگە بۇ ئادەم ئۆزىنىڭكى تىل ئارقىلىق ئاشۇ ئاغزى سۆزلەپ، مانا نېمە قىلىش كېرەك، ئۇنى مانا ئىقرار قىلىش كېرەك. مۇشۇنداق قىلغان ۋاقتىدا ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ ئۇ ئىمان شۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇنىڭكى بىر پارچىسى بولغان التصديق بما جاء به من عند الله دېگەن گەپنىڭ ئۈستىدە ئالدىنقى دەرسىمىزدە توختىدۇق. ئىماننىڭ ئىككى تەرىپىنىڭكى، ئىككى سىققىنىڭكى بىرسى، يەنە بىرسى والإقرار به. بىز ھازىر ئەمدى مۇشۇنىڭغا كەلدۇق، بىز بۇنىڭ ئۈستىدىچۇ توختىمىز. ئەمدى ئىقرار دېگەن نېمە؟ ئىقرار دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلىدە ئىقرار دېگەن گەپ ئەقەررە يۇقىررۇ، قەررە يەقىررۇ دېگەن بۇ يەردە چۈشۈپ تۇردى، مۇستەھكەملەن دېگەن گەپ. ئەقەررە يۇقىررۇ دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ھېلىقى ئەپئەلە يۇپئىلۇ بابىدىن بولغان مۇزائەپ نېمە ئۇ؟ سۇلاسى. مۇزائەپ سۇلاسى بولغاندا قەررە يەقىررۇدىن چىققان مۇزائەپ سۇلاسى. ئۇنداق بولغاندىكىن ئەقەررە يۇقىررۇ ئىقرار دېگەن گەپ، يەنى ئۇ ئادەم ئاشۇ يەردە ئىقرار قىلدى دېگەن گەپ، يەنى رەسمىي شۇنداق ئىكەن، شۇنداق دەپ ئۇنى ئاشۇ ئاغزى نېمە قىلدى، ئۇنى ئىپادىلىدى دېگەنچۇ گەپ بولىدۇ. مانا بۇ گەپنىڭ ئۆزى بىزنىڭكى ئۇيغۇر تىلىغا ئەرەب تىلىدىن نېمە قىلغان گەپ، ئۇنى قىلغان گەپ. يەنى ئىقرار قىلە دېگەن نېمە دېگەن گەپ؟ ئىقرار قىلىپ باقا، دەپ باقا دېگەن گەپ. ئاغزىڭدا سۆزلەپ دەپ باق دېگەن گەپ. يەنى ئىماننىڭكى ئىككى تەرىپى بار. بىرسى مۇھەممەد ئەلەيھىسسالام ئېلىپ كەلگەن ئاش دىننىڭ ئۆزىگە ئۇ ئادەمنىڭكى قەلبىدە رەسمىي ئىشىنىپ، تەستىق قىلىپ، ھە، راستكەنغۇ ئاشۇ دەپ، رەسمىي رازى بولۇپ، ئىچ-ئىچىدىن ئۇنى قوبۇل قىلىپ، مانا ئۇنىچۇ، ئۇنىڭدىن باشقا توغرا يوق ئىكەن دەپ، ئىچىدە ئاشۇنداق بولۇپ، مۇشۇنداق بىر تۇرۇش. بۇنىڭ ئۈستىدە نېمە دېدۇق ئۇنى؟ ئۇنى دېدۇق. ئىككىنچىسىدىن، شۇ تەستىق قىلىپ، ئاندىن ئىچىدە قوبۇل قىلىپ، مۇستەھكەملەنگەن، ئاشۇ قوبۇل قىلىپ، ۋاي توغرا ئىكەن دەپ، ئاشۇنداق قىلىپ، قوبۇل قىلىش بىر گەپ. قوبۇل قىلغىلى ئۇنىمىز چاتاق. مانا ئاشۇ رەسمىي مۇشۇ زاتنىڭ ئۆزى، نېمە، مۇشۇ نەرسىگە نېمىسى ئاشۇ ئىكەن دەپ، ئاشۇ نەرسىچۇ شۇ. ئىككىنچىسى، ئاشۇ نەرسىگە ئۆزىنى ئەمدى بۇ ئادەم ئۆزىنى تىل ئارقىلىق ئۇقتۇرۇش كېرەك، مانا، كۆڭلىدىكى نەرسىنى. تىل ئارقىلىق ئاندىن كېيىن، ھە، ئىسلام دىنى ھەق، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېيىش كېرەك. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ئىماننىڭكى ئىسلام دىنىمىزدىكى، مانا ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدىكى ھەقىقەتپەرۋەر تەرەپتىكى بولغان ئالىملىرىمىز ئوتتۇرىغا قويغان قۇرئان ھەدىسنىڭكى ئومۇمىي مەزمۇنغا ئاساسەن بەكىتىلگەن بۇ نېمە ئۇ؟ مانا ئىمان. ئىمانچۇ بۇ. ئەمدى بۇ ئىككى تەرىپىنىڭكى ئۆزىنى، بۇ دېيىشنىڭ ئۆزى بۇ مۇھەققىق ئالىملارنىڭكى، كۆپىنچىسىنىڭكى كۆز قارىشى شۇ، مۇشۇ. يەنە بىر ئالىم بار، تۆۋەندە كېلىدۇ، ئۇ ئەمەلنىڭ ئۆزى ئىماننىڭ ئىچىدە بارمۇ، يوقمۇ؟ نېمە ئۇ؟ بۇ ئىختىلاپ بولغان بىر مەسىلە. ئەمدى ئىماننىڭكى ئەسلى لۇغەت ۋە ئۇنىڭدىن باشقا نەرسە قارىغان ۋاقتىدا ئەسلى ئۇ. ئەمما بۇ ئەمەل قارىغان ۋاقتىدا شەرئىي تەرەپتىن، مانا ئۇ دۇنيا، بۇ دۇنيادا ئەسقاتىدىغان تەرىپىگە قارىغان ۋاقتىدا بۇ نېمە ئۇ؟ ئىمان شۇ نېمە؟ ئەمەللەرنىڭ ئۆزىمۇ ئىمان ئىچىدە شۇ بولىدۇ. بىز ئەمدى ئىقرارنىڭ ئۈستىدە توختىلىمىز. يەنى شۇ ئىسلام دىنىنىڭ ئۆزىگە مانا تىل بىلەن نېمە قىلىشتۇر؟ ئىقرار قىلىشتۇر. نېمە ئىقرار قىلىش؟ لېكىن تەستىق رۇكۇن. ئىمان ئۆزى ئىككى تەرەپ بار دېدۇق. بىرسى مۇھەممەد ئەلەيھىسسالام تەرەپتىن ئەكەلگەن ئا نەرسىگە تەستىق قىلىش، ئۇنى رەسمىي دەپ. ئىككىنچىسى ئىقرار قىلىش دېدۇق. ئەمدى ئىككىسىنىڭكى قايسى ئاساسىي دېسە، ما مۇسەننىپ دەيدۇ. شۇ ئىككىسىنىڭكى ئىككى تەرىپى، ئىككى نەرسىنىڭكى ئەڭ ئاساسىي نېمە ئۇ ئىمان بولۇشتا؟ نېمە ئۇ؟ تەستىق. مۇشۇ كۆڭلىدە رەسمىي ئاشۇ ئىسلام دىنى راست، مۇھەممەد ئەلەيھىسسالام رەسمىي پەيغەمبەر دەپ يۈز يۈز ئىشىنىپ، ئاشۇ رەسمىي ئېلى ئورۇن ئېلىپ كېتىپ، ئۇنى ھېچقانداق سىدىر قىلغىلى بولماي، مىدىر سىدىر قىلمايدىغان ھالەتكە ئاشۇنداق ئورۇن ئېلىپ كەتكەن بولسا، ئاندىن كېيىن بۇ ئىماننىڭ ئاساس مەركىزى تۈپ يىلتىزى مۇشۇ دەيدۇ. تۈپ يىلتىزى مۇشۇ. بۇ رۇكۇن بولۇپ، ئۇ سۇقۇت. يەنى شۇ ئىماندىن بۇ تەستىقنىڭكى چۈشۈپ كېتىشى ھېچقانداق ۋاقىت ئەسلا مۇمكىن ئەمەس دەيدۇ. نېمە ئەسلا مۇمكىن ئەمەس؟ يەنى ئىمان دېگەندىن كېيىن ئاشۇ تەستىق، ئاشۇ ھەر قانداق ۋاقىتتا سىز ئۆلۈپ كەتتىڭ، نېمە قىلدىڭ، بۇ ھەر ئۆلىدىغان ۋاقىتتا بەك قىلىۋاتسۇن، ئۇ چاغ مۇنداق ئۇ قەتئىي نېمە قىلمايدۇ، چۈشمەيدۇ. ئىمان، ئىمان قىلىپ تۇرغان ئەسلى نېمە ئۇ؟ ئاشۇ تەستىق، يەنى قەلبىدىكى ئاشۇ نەرسە شۇ. ئەمدى ئىقرارچۇ؟ ئىقرار مۇشۇنداق دەۋاتىدىغان بولسا، ئىقرارنىڭكى ئۆزىگە كەلسەك، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئىقرار دېگەن گەپنىڭ ئۆزى چۈشۈپ كېتىش ئېھتىمالى بار. قانداقكى، مەن مەجبۇرلۇق ھالەتتە، مەجبۇر قالغان ۋاقىتتا، مەجبۇر قالغان ۋاقىتتا بىر ئادەم يا بىر ھاكىمىيەت، بىر نېمە قىپتۇ، چاڭدىدا سېنى ئۆلتۈرىمەن، تۈرمىگە سولايمەن، قىينايمەن، ئانداق ئۇ كاپىر بول دەپ، ئاشۇ يەردە ئۇرۇپ، ئاشۇ قىيناپ، ئاشۇنداق قىپتۇ. شۇنداق ۋاقىت ئۆزىدە بۇ ئادەم قەلبىدە رەسمىي ئىمان نېمە ئىكەن؟ ۋە قەلبۇ مۇتمەئىننۇن بىل ئىمان. ئۇ ئادەمنىڭكى قەلبىدە رەسمىي ئىمان مۇستەھكەمكەن. شۇنداق دېيىش ئارقىلىق ئۆزىنىڭ جېنىنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن، ئاشۇ مۇسىبەتنىڭ ئۈستىدىن ئۇنى ئۆزىنى ساقلاش ئۈچۈن بۇ ئادەمنىڭ ئۆزى ئاغزىنىڭكى ئۇچىدا دەپ، نەئۇزۇبىللا، شۇ كۇپۇرغا ئائىت بولغان شۇ گەپنى دېسە نېمە ئۇ بولىدۇ. مانا مۇشۇ ۋاقىت ئۆزىدە چۈشۈپ كېتىدۇ. ئەمما ما نەرسىچۇ، تەستىق بولغان نەرسە چۈشمەيدۇ. مەيلى ئۇرسۇن، تىللىۋاتسۇن، ئۇ چاغدا قانداق ئۆلۈپ كەتتى، ئۇ چاغدا ئاشۇ بۇ، مەن تىنچ، بۇ ئادەمنى ھېچقانداق بىر ئادەم كۈچ يەتمەيدۇ زادى ئىچىدىكى نەرسە بىلىشكە. بۇ دەيدۇ. شۇڭا ئاشۇ تەستىقنى رۇكۇن دېيىشىمىزگە سەۋەبچۇ، مانا مۇشۇنىڭچۇ نېمە ئۇ ئىبارەت. ئەمدى مەجبۇرلۇق ھالەتتە ھەرگىز نېمە قىلمايدۇ، چۈشمەيدىغان گەپ. يەنى بۇ. شۇڭا تەستىقنىڭ ئۆزىنى ئاساس رۇكۇن دېيىشىمىز سەۋەبچۇ شۇ. ئەگەر دېيىلىپ قالسا مۇشۇ گېپىمىزگە ئاساسەن، بىر ئادەم ئەمدى بولۇپمۇ شۇ قارشى تەرەپتىكى ئىنسانلار دەيدۇ سوئال قويۇپ. دەيدىكى، بەزى بولۇپ قالدى مەسىلەن تەستىق قانداقكى، بەزى ۋاقىتتا تەستىقمۇ يوقايدىغان ئىش بارغۇ. سىز يوقىمايدۇ، ھەرگىز چۈشمەيدۇ دېدىڭىزغۇ. مەسىلەن، بىر ئادەم ئۇخلاپ قالسا يا غەپلەت تۇتۇپ قالسا، ئۇ ئادەمنىڭكى قەلبىدىن تەستىق چىقىپ كېتىپ قالىدىغان ئەمىسە. شۇ چاغدا تەستىق چۈشۈپ كەتكەن بولمامدۇ دەپتۇ. دېسە، بىز دەيمىزكى، تەستىق تېخى ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قەلبىدە باقىي تېخى. چۈشۈپ كەتكىنى يوق دەيدۇ. ئەمدى غاپىل بولۇش، ئادەمدە، چۈشۈپ كەتمەسلىكى كېرەك. داۋاملىق ئىماننىڭ ئۈستىدە سەگەك بولۇپ، ئىمان نېمە دەيدۇ، ئاشۇ بولۇش كېرەك. ئەمما بۇ ئادەم غاپىل بولۇپ، ئىمان يوقتەك ئاشۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، بۇ شۇ ئىلىمنىڭكى نېمىسى بولدى، غاپىلنىڭكى، يەنى ئىلىمنىڭكى ئۆزىنىڭكى ھاسىل بولۇشى بولغان گەپ. يەنى ئۇ ئادەمنىڭكى غاپىل بولۇش پەقەت شۇ ئىماننىڭكى ئاشۇ بار ئىكەنلىكىنى ھاسىل بولغان نەرسە يوقىتىپ چۈشۈپ قالىدۇ. يەنى نېمە بولدى غاپىل بولدى دېگەن گەپ، ئانى ئىمان دېگەن گەپ بىلىشتە ئۇ ئادەم شۇ نېمە قالدى، مەلۇمات يوقىلىپ قالدى ھازىر دېگەن گەپ بولىدۇ، چۈشۈپ كەتكىنى شۇ يوق. ئارىز بولۇپ. ھە، ماقۇل. ھە، ماقۇل، ماقۇل، سىزنىڭ دېگىنىڭىزگە ماقۇل، ئۇنىۋالسۇن. ماقۇل، بىر ئادەم ئۇخلاپ قالدى يا غەپلەت تۇتۇپ قالدى، ئۇ چاغدا تەستىق چۈشۈپ كەتتى، نېمە دەيدۇ؟ دېسەك، ئۇ چاغدا شارى بولغان ئادەم، يەنى كىم ئۇ شارى؟ ئىسلام دىنىمىزدا بىردىنبىر يول قويغان زاتنىڭ ئۆزى مۇھەممەد ئەلەيھىسسالام، شەرىئەتنىڭكى ئىگىسى. شەرىئەتنى ئەمەلىيلەشتۈرۈپ، قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىنى ئەمەلىيلەشتۈرۈپ، مۇشۇ ئەمەلىيىتى ئارقىلىق مۇشۇنداق يول قويۇپ، ئۇنى قانۇنلاشتۇرۇپ بەركەتكەن زات شۇ، شۇ. مانا مۇشۇ زات مانا قىلدى ئەمەسمۇ؟ مانا قىلدى بىر مۇھەققىقنى ئۇنىڭغا زىت كېلىدىغان، مانا زىت كېلىدىغان بىر نەرسە، بۇ زىت كېلىدىغان بىر نەرسە ئارىز بولمىسا، ئەمەلىيەتتە بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزى نېمىنىڭ ئۆزى قىلدى؟ باقىينىڭ ھۆكمىتى قىلدى. يەنى بار دەپ نېمە قىلدى ئۇنى؟ ھۆكۈم چىقىردى. ھۆكۈم قىلىپ ئۇ كاپىر بولۇپ كەتمىدى دەپ بەركەتتى ئەمدى. نېمە ئۇ؟ كاپىر بولۇپ كەتتى. ھەتتا بىر مۆمىن، مۆمىن دېگەن بىر ئىسىم بولسا، ئاندا بىر ئىمان كەلتۈردى، ھال ياكى مازىدا. ھەتتاكى بولدى ئەمەسمۇ؟ مۇئمىن دېگەن گەپنىڭ ئۆزى، مىسال، كىم بولسا مۇئمىن دەيمىز. مۇئمىن دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ھازىر ياكى ئۆتكەندە ئىمان ئېيتىپ بولغان ئادەم نېمە بولۇپ قالدى؟ ئىسىم بولۇپ قالدى. مەن مۇئمىن دېگەن گەپ نېمە؟ مەن ئۆتكەن زامان ئىمان ئېيتتىم، ھەم شۇنداقمۇچۇ، ھازىرمۇچۇ مۇئمىن، ئىمان ئېيتتىم دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن ئۆتكەن زامان، ھازىرقى زاماننىڭ ئارىلىق بىر نەرسە يوق. مۇشۇ ئىشنىڭ ئۆزىنى سەن، ھە، ئۆتكەن زامان مۇئمىن دېسە نېمە قىلدى ئۇنى؟ قوبۇل قىلدىكى، ھە، سەن بولمىغان يەردە بىزار بولۇپ كەتسە دېمىدى. ئۇنىڭ ئۈچۈن دېمىدى. ۋە ئۇ ئىمانغا، مانا نېمە ئۇ ئىمانغا، مانا ئۇ تەكزىپنىڭكى ئالامىتى بولغان نەرسىچۇ ئارىز بولۇپ ئۇنىڭ پەيدا بولماقلىق. پەيدا بولماقلىق. ئۇ يەردە غەپلەت بولدى، ئۇنتۇلۇپ قالدى دېگەن ئىنساننىڭكى نېمىسىگە ئىش ئەمەس ئۇ. ئۇ ئۆزىنىڭكى ئىختىيارىي ئىش ئەمەس. ئۇ ئىختىيارى ئۆزى ئىختىيار قىلىپ، مانا ئۇنتۇلۇپ قالدىم ياكى غەپلەت بولۇپ قالدىم دەيدىغان ئىش يوق. بۇ ئىنساننىڭكى ئاشۇ ئىستىتائىتىدىن سىرت بولغان بىر نەرسە. ئاللا تائالا تەرىپىدىن بولغان شۇ نەرسە. ئۇنداق بولغاندىكىن بۇنى كۈچ يەتمەيدۇ. كۈچ يەتمىگەندىكىن ئۇنى شارىئ نېمە قىلدى؟ ئۇنى ئەپۇ قىلىپ، ئەگەر ئاشۇنداق بولۇپ قالسىمۇ، بۇ ئىقرارنىڭكى ئۆزى ئۇ يەردىچۇ، ئاشۇ تەستىقنىڭ ئۆزى بار دەپ نېمە قىلدى؟ ئۇ يەردە بەكەتتى دەيدۇ. ئەمدى ئىمام تەپتازانى دەيدۇ. مانا بۇ ئىمام نەسەپى دېگەن ما گەپ، قا گەپ، ئىمان، تەستىق ۋە تىل بىلەن نېمە قىلىشتۇر؟ ئىقرار قىلىشتۇر دېگەن ما گەپنىڭ ئۆزى، مانا بەزى ئۆلىمالىرىمىزنىڭ كۆز قارىشى. ھەممىسى بىر ئىتتىپاق ئەمەس بۇ گەپنى دەيدۇ. نېمە ئەمەس؟ ھەممىسى بىر ئىتتىپاق ئەمەس. مانا بۇ ئىماننىڭكى ئۆزى، تەستىق ۋە ئىقرار دېگەن گەپنىڭ ئۆزى ئەڭ چوڭ مەشھۇر ئالىملىرىمىزدىن بىرسى بولغان ئەل ئىمام شەمسۇل ئەئىممەتى سەرەخسى دەيدىغان بىر ئالىم بار. يەنە بىرسى ئاندىن كېيىن پەخرۇل ئىسلام بەزدەۋى دەيدىغان تەۋزىنىڭكى نېمىسى، شەرھىسى يازغان، شۇ قىلغان ئەڭ نېمە ئۇ، مۇپەسسىر، مۇبەللىغ ھەم ئۇسۇلىي ئالىم بولغان بۇ ئادەمنىڭكى كۆز قارىشى مۇشۇ. بۇلار شۇ ئالىمنىڭ ئىچىدە ئەڭ پېشقەدەم، ئەڭ يۇقىرى دەرىجىدە تۇرغان مەرتىۋىسى يۇقىرى ئالىملار. شۇ ئادەمنىڭ كۆز قارىشىمۇ ئىمان دېگەن نېمە دېسە، ئىمان دېگەن گەپنىڭ ئۆزى. ئەسلى بۇ شەمسۇل ئەئىممەت سەرەخسىگە ھەنىفىي مەزھەپتىكى ئەڭ چوڭ نېمە ئالىم. پىقھىي ئالىمنىڭ ئىچىدىكى ئەڭ چوڭ نېمە ئالىم بولدى. چوڭ بىر كىتابى بار، نەچچە كىتابى بار بۇ ئادەمنىڭ. بۇ ئىمام ھېلىقى پەخرۇل ئىسلام، پەخرۇددىن ئەل ئىسلام بەززەۋى دەيدۇ. بۇ ئادەم ئەڭ مەشھۇر جىق كىتابى بار ئادەم. بۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ كۆز قاراشتا ئىكەن. شۇ ئىكەن. شۇ قاتار مۇشۇ ئادەم بار دەيدۇ. ئەمدى مۇھەققىق ئۆلىمالىرىمىزنىڭكى جۇمھۇر مۇھەققىق ئالىملىرىمىز. يەنى جۇمھۇر مۇھەققىق ئالىملىرىمىز دېگەن بىر نەرسە تېگى-تېگىدىن ئاشۇ رەسمىي ئەتراپلىق كەڭ دائىرىدە ئاشۇ ئۇچىغىچە تىككە چىقىرىپ ئاشۇنداق بىلىدىغان كىشى نېمە ئۇ؟ مۇھەققىق دەيمىز. مانا مۇشۇ تەرەپتىكى جۇمھۇر ئۆلىمالىرىمىزنىڭ كۆز قارىشىچە، جەزمەن بۇ ئىمان تەستىقتۇر قەلب بىلەن. قەلب بىلەن نېمە ئۇ؟ تەستىق. ئۇ ئىقرار دېگەنمۇ شەرت دېدى. ئىقرار دېگەنمۇ شەرت. نېمىگە دېسە، دۇنيادا ئەھكاملارنى ئىجرا قىلىش ئۈچۈن، نېمە، ئاغزىدا چىققان گەپنىڭ ئۆزى بۇ شەرت. ئەمما ئىماننىڭكى بىر پارچىسى ئەمەس دەپتۇ. پارچىسى ئەمەس. ئەمدى دۇنيادا ئەھكامنى ئىجرا قىلىش ئۈچۈن، دۇنيادا ئەھكامنى ئىجرا قىلىش ئۈچۈن، مەسىلەن، ئىسلام ئەھكامىنى يا كۇپۇر ئەھكامىنى ئىجرا قىلىش ئۈچۈن قانداق قىلىمەن؟ ئاغزىدا سۆزلەپ باقە دەپ، ئاغزىدا ئاندىن كېيىن بۇ ئادەم چىقارسا، ئاندىن كېيىن بۇ مۇسۇلمانكەن دەيمىز. ئەگەر چىقارغىلى بولماي باشقا گەپنى يۈزى تۇرۇۋالسا، ئۇ چاغدا كاپىر دەيمىز مانا. بۇ نېمە؟ مانا مۇشۇ ئىقرار دېگەن شەرت، ئۇ نېمە ئەمەس، ئۇ رۇكۇن ئەمەس. ئەگەر تەستىقتەك رۇكۇن بولغان بولسا، ئەگەر ئاشۇ بولمىغان بولسا، دىندىن چىقىپ كېتىدۇ دەپ نېمە قىلدۇق دەيدۇ. نېمە جەھەتتىكى جەزمەن تەستىق قەلب بىلەن بولغان تەستىق، ئۇ باتىنىي بىر ئىش. بۇ قەلبىدە بولغان بىر ئىشنى ھېچقانداق بىر ئادەم بىلمەيدۇ، يوشۇرۇن بىر ئىش. كېيىن لازىم لابۇددىدۇر، شۇ تەستىقنىڭكى ئۆزىنىڭكى قەلبىدە بولغانلىققا بىر بەلگىدىن لازىم. مېنىڭ قەلبىم رەسمىي تەستىق قىلدى دېيىش ئۈچۈن بىر ئۇنى ئىپادىلەيدىغان، بۇنداق بىلدۈرۈپ تۇرغان تاشقى تەرەپ بىر نەرسە كېرەك. لازىم. ئەمدى ئۇ نېمە ئاندىن كېيىن، ئۇنى مەن ئاشۇنى قىلىمەن دېگەن گەپنىڭ ئۆزى، ما تىلىمىزنىڭ ئۆزى، ما قەلبىمىزنىڭكى نېمىسى بولىدۇ، تەرجىمانى بولىدۇ. ئاغزىمىز چىققان گەپنىڭ ئۆزى، ما نېمىنى ئويلاۋاتىمىز، نېمىنى قىلىۋاتىمىز، قانداق ئىشنى قىلىۋاتىمىز دېگەنلىكنىڭكى نېمىسى ئۇ تەرجىمانى. ئۇنىڭكى نېمىسى ئىپادىلىگۈچى نەرسە شۇ. بولمىسا قەلبنىڭ ئىچىدە ھەر نەرسە بار ئويلار، كىم بىلىدۇ ئۇنى؟ پەقەت ئاللا بىلىدۇ، ئۇنى شۇ ئادەم ئۆزى بىلىدۇ. ئۇنىڭدىن باشقا ھېچقانداق ئادەم شۇ بىلمەيدۇ. بىلمىگەندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئۇنى شۇڭا ئىقرارنىڭ ئۆزىنى قانداق قىلدى؟ ئىسلامنىڭكى زاھىرى نېمە قىلىش، بويسۇنۇش بولغاندىكىن ئۇنى ئىماننىڭ ئىچىدىكى پارچە ئەمەس، ئىماننىڭكى نېمە، سىرتىدىكى شەرت دەپ مۇشۇنداق قىلىش سەۋەبچى شۇ دەيدۇ. ئەمدى مۇنداق بىر ئىش. بىر ئادەمكى تەستىق قىپتۇ قەلب بىلەن. قەلب رەسمىي نېمە قىپتۇ، تەستىق قىپتۇ. لېكىن ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭ تىلى بىلەن ئىقرار قىلغىلى ئۇنىماپتۇ، ئىقرار قىلماپتۇ. قەلبىدە ئويلاپتىكەن، رەسمىي مۇشۇ كائىناتنىڭ ئىگىسى باركەن دەپ. بۇ ھازىر دەۋرنىڭكىدەك. مۇشۇ تەتقىقاتچى، يا ئاشۇنداق كىشىلەرنىڭ تەبىئىي پەن، ئاشۇ تەتقىق قىلىۋاتقانلار جىق بۇنى بولۇپ، مۇشۇ ئىنسان بەدىنىنى تەتقىق قىلىپ، يەنى ئاناتومىيە شەكلىنى ئۇنى قىلىۋاتقان مۇشۇ ئالىملارنىڭكى ئۆزى، يەنى تەبىئىي پەننىڭكى ئۆزىنى قىلىۋاتقانلار جىق نەرسىچۇ مۇشۇنداق ئويلاپ بولىدۇ ئەمدى. مانا مۇشۇنداق قىپتۇ ئادەم. ھە، بىر كۈچ بار، مانا دەپتۇ-يۇ. ئۇ چاغدا ئىقرار قىلىپ، تىلى چىقارغىلى لا ئىلاھە ئىللاللا، مۇھەممەد رەسۇلۇللا دەپ ئاغزىدا چىقىرىپ، شۇنىڭ بىلەن كىشى بار يەردە ئۇنى ئىپادىلەپ مۇنداقچە قىلماپتۇ. قىلمىغان بولسا، بۇ ئاللانىڭكى دەرگاھى نېمە دەيمىز ئۇنى؟ مۇئمىن دەيمىز. ۋە ئەگەر چەندىكى ئۇ، مانا نېمىدە، دۇنيا ئەھكامىدا مۇئمىن بولمىسۇن. دۇنيانىڭ ئەھكامى نېمە ئەمەس ئۇ؟ مۇئمىن ئەمەس. دۇنيادا مۇسۇلمانلارغا يۈرگۈزگەن ئىسلام دىنىنىڭ ئەھكامى بار. مۇسۇلمانلار ناماز ئوقۇيدۇ، ئىبادەت قىلىدۇ، مۇنداق قىلىدۇ، ئانداق قىلىدۇ دەپ. بۇ ئەھكام ئۇ چاغدا بار دۇنيا نېمە قىلمايدۇ، يۈرمەيدۇ. چۈنكى ئىسلام دىنىمىزدىكى ئەھكامنىڭكى بۇ يەردە يۈرۈشى ئۆزى ئىنسانلارنىڭكى زاھىرىي ئەھۋالىغا قاراپ، زاھىرىي ئىش ھەرىكىتىگە قاراپ بەكىتىلىدۇ. ئەمما ئىنساننىڭكى قەلبىدە مۇنداق ئىش باركەن دەپ، مانا ئۇنىڭغا قاراپ، كۆڭلىدىكى نەرسىگە ھۆكۈم قىلمايدۇ. ھۆكۈم پىچمايمىز ئۇنىڭغا. ئەمدى بىر ئادەم ئۆزىنىڭكى تىلى بىلەن ئىقرار قىپتۇ، لېكىن ئۇ ئادەم قەلبى بىلەن نېمە قىلماپتۇ؟ تەستىق قىلماپتۇ. ئاغزى دەپ قويۇپتۇ، لا ئىلاھە ئىللاللا دەپتۇ، لېكىن قەلبى ئىشەنگىلى بولمىغان بولسا، مەسىلەن، مۇناپىققا ئوخشاش. مانا مۇناپىققا ئوخشاش، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ئۇ كاپىر بولىدۇ. ئەمما ئاللانىڭ دەرگاھىدا كاپىر، ئەمما ئىسلام، بار دۇنيادا ئاغزى دېگەندىكى بۇ مۇسۇلمان. ۋە ئەكسى بىلەن مۇنداق بوپتۇ. ئەكسى بىلەن بوپتۇكى، يەنى نېمە قىپتۇ؟ ئۇ ئادەم ئۆزى قەلبىدە تەستىق قىپتۇ، تىلى دېگىلى ئۇنىماپتۇ. ئۇنىمىغان بولسا، ئۇ ئۆزىمۇ بۇ نېمە، ما دۇنيادا نېمە بولىدۇ؟ ئۇ مۇسۇلمانچۇ بولىدىغان گەپ. يەنى مۇسۇلمان ئەمەس، ئۇ كاپىر بولىدۇ. مانا بۇ گەپ شەيخ ئەبى مەنسۇر ماتۇرىدى دېگەن كاتتا ئالىمنىڭكى ئىختىيارى مۇشۇ دەيدۇ. شەيخ ئەبى مەنسۇر ماتۇرىدى دېگەن ئوتتۇرا ئاسىيادىن چىققان، مانا بۇ ئوتتۇرا ئاسىيا دەۋاتقان ئاشۇ يەردىن چىققان ئاشۇ نېمە ئۇ كىشى. ماتۇرىد دېگەن يەردىن ئۆتكەن. ئەمدى نۇسۇس، يەنى قۇرئان ۋە ھەدىسكە كەلسەك، مانا بۇ گەپنى نېمە قىلىدۇ؟ كۈچلەندۈرىدۇ. بۇنى ئاساس قىلىدۇ. نېمە؟ تەستىقنىڭ ئۆزى ئاساس، ئىقرارنىڭ ئۆزى نېمە؟ شەرت دېگەن گەپنىڭ ئۆزىدە بۇنىچۇ نېمە قىلىدۇ؟ ئۇنى، بۇنى كۈچلەندۈرىدۇ. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەمنىڭ ئۆزى تەستىق قىلغان بولسا، ئۇ چاغدا مۇئمىن بولۇۋېرىدۇ. ئەمما ئىقرار قىلمىغان بولسا، ئۇ شەرت بولغاندىكىن، دۇنيانىڭكى ئەمىلىنى، ھۆكۈم ئىجرا بولۇش ئۈچۈن ئۇ شەرت بولغاندىكىن، ئۇ ئادەمنىڭ ئۆزى زاھىرىدا ئۇ گەپنى قىلمىغاندىكىن، ئۇنى مۇسۇلمان دېمەيمىز. نېمە قىلمايمىز؟ مۇسۇلمان دېمەيمىز. ئەمما ئۇ نېمە دېگەن گەپ؟ ئۇنىڭكى ئۆزى، مەسىلەن، ئىقرار قىپتۇ، قەلبىدە قىلماپتۇ. قىلمىغان نېمە دەيمىز؟ مۇناپىق دەيمىز. كاپىر، مۇناپىق بىلەن نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا بەكىتىلىدۇ دەيدۇ. مۇشۇ گەپنىڭ ئۆزى قۇرئان ھەدىسنىڭكى نېمىسىگە قارىساق، بۇ گەپنى ئاساس نېمە قىلىدۇ؟ كۈچلەندۈرىدۇ. قانداق كۈچلەندۈرىدۇ؟ دېدى ئاللا تائالا بۇ توغرىلىق. ئۇلائىكە كەتەبە فى قۇلۇبىھىمۇل ئىمان دېدى. مانا ئاشۇنداق كىشىلەرنىڭ ئۆزى، مانا ئۇلارنىڭكى قەلبىگە ئاللا تائالا ئىماننى پۈتۈۋەتتى دەپتۇ. ئىماننى قەلبكە پۈتۈۋەتتى دەپتۇ. قەلب پۈتۈۋەتتى دېگەن نېمە دېگەن گەپ؟ تەستىق قىلىدىغان يەر جاينىڭ ئۆزى نېمە؟ قەلب. يەنى دېمەك، مۇشۇ تەستىقنىڭ ئۆزى نېمە بولىدىكەن؟ ئۇ ئىمان بولىدىكەن. تەستىقنىڭكى ئۆزى ئاشۇ تەستىقنى شۇ دەيدىكەنمىز. قەلبتە بولىدىكەن، بۇ ئاغزىدىكى ھەرىكەت ياكى ئۆزىنىڭكى ئاغزىدىكى گەپ ياكى ھەرىكەتلەر شۇ بولمايدىكەن دەيدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ئاللا تائالا شۇنداق دېدى. ۋە قەلبۇھۇ مۇتمەئىننۇن بىل ئىمان دېدى. ئۇ ھالبۇكى بۇ ئادەمنىڭكى قەلبى ئىمانغا ناھايىتى مۇستەھكەم دەپتۇ. دېگەن بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزى نېمە ئەمەس دېدى؟ كاپىر ئەمەس دېدى ئاللا تائالا. يەنى، إلا من أكره وقلبه مطمئن. ئەگەر بىر ئادەم مۇشۇ مۇسۇلمانلارنى مەجبۇرلاپ، ئاشتاق قىلىۋاتقان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ قەلبى نېمە ئىكەن؟ ئاش ئىمان بىلەن ناھايىتى مۇستەھكەم ئىكەن. مۇستەھكەم بولسا، يۇقىرىقى ئاش كاپىر دېگەن ئاش نەرسىنى ئىستىسنا قىلىپ چىقىپ، بۇ نېمە ئەمەس؟ كاپىر ئەمەس، مۇسۇلمان، مۇئمىن دېدى. دېگەندىكى بۇ ئايەتنىڭ ئۆزىدىمۇ ئاللا تائالا بىر ئىماننىڭ ئۆزىنى نەگە دەپ قاراتتى؟ قەلبكە دەپ قاراتتى. دېمەك، قەلبتە بار دەپ قاراتتى. ۋە يەنە دېدى ئاللا تائالا يەنە ما ئايەتتە، ولما يدخل الإيمان في قلوبكم. تېخى ئىمان، تېخى قەلبىڭگە كىرمىدى دېدى. قالت الأعراب آمنا دېدى يا. ئۇ چاغدا، شۇ چاغدا، ئاشۇ مەدىنە ئۇ يەر بۇ يەردە ئىكەن، ئەتراپتا كەلگەن، كېلىپ، نېمە دېدى ئۇ مۇناپىق، يەنى ئەرەبلەر. ئامەننا، ۋاي بىز، دېدى. دېگەندىن كېيىن نېمە دېدى ئاللا تائالا؟ قل لم تؤمنوا. دېسىلە ئۇ ئەلەيھىسسالام تېخى ئۇلار مۇئمىن بولمىسۇن، مۇئمىن بولمىدى. دېدى. نېمە؟ مۇئمىن بولمىدى دېدى. مۇئمىن بولمىدى دېگەندىن كېيىن، ئۇ چاغدا نېمە دېدى ئاندىن كېيىن؟ ولما يدخل الإيمان في قلوبكم. تېخى ئىمان بۇلارنىڭكى قەلبىگە نېمە قىلدى؟ كىرمىدى. كىرمەي ئاغزى دەپ قويدى، تېخى قەلبىدە ئىمان يوق دەپ، ئاي ئىماننىڭكى قەلبىدە بولمىغانلىقىنىڭ ئۆزىنى، يەنى تەستىقلىق ئۆزى قەلب، مانا ئاش بولمىغانلىقىنىڭ ئۆزى نېمىدە؟ ئىمان يوق دېدى. دېگەندىن كېيىن مۇشۇ ئايەتلەرنىڭ ئۆزى، مۇشۇ ئىمام ئەبۇ مەنسۇر، شەيخ ئەبۇ مەنسۇر ماتۇرىدى دېگەن ئادەمنىڭكى مۇشۇ گېپىنىڭ ئۆزىنى، مۇشۇ مۇسەننىپ گېپىنى مۇقابىلىدە ھازىر كۈچلەندۈرۈۋاتىدۇ. يەنى مۇسەننىپ ئەمەس، مۇشۇ گەپنىڭكى، يەنى ئىمان ئاساسىي نېمە ئۇ؟ ئاشۇ تەستىق، ئەمما ئاشۇ ئىقرارنىڭ ئۆزى شەرت دېگەن گەپنى شۇ كۈچلەندۈرۈۋاتىدۇ. يەنە پەيغەمبەر مۇنداق دېدى: اللهم ثبت قلبي على دينك. ئى ئاللا، مېنىڭ قەلبىمنى سېنىڭكى دىنىڭغا مۇستەھكەملىسىلە دېدى. مېنىڭ قەلبىمنى سېنىڭكى دىنلىرىدا دېدى. قەلبنى نېمە دېگەن گەپ؟ ئاغزىنىڭ گەپنى، ئىقرارنى ياكى ئەمەلىي ھەرىكەتنى دېمىدى. قەلبنى دېگەن گەپ مېنىڭ قەلبىمنىڭ ئىچىدىكى ئىماننى. ئىمان قەلبتە بولدى، شۇنىڭكى ناھايىتى مۇستەھكەم بولسا، ھەرگىز كېتىپ ئۇنداقچە قىلغان قىلمىسىلا دېدى پەيغەمبەر. مۇشۇ دۇئادا. يەنە پەيغەمبەر يەنە شۇنداق دېدى. ئۇسامە ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، ئۇ بىر ۋاقىتتىكى ئۇ ئادەم، مانا، لا ئىلاھە ئىللاللا دېگەن ئادەم ئاغزى دېگەن، ئاشۇ ئادەم ئۆلتۈرۈۋەتتى. ئۇنى ھېسابقا ئالماي. شۇ ۋاقىتتا بۇ خاتا قىلغانتى. شۇنىڭ بىلەن نېمە دېدى پەيغەمبەر بۇ گەپنى ئاڭلاپ، ئۇسامە ئىبن زەيدكە، ھەل شەققەقتە قەلبەھۇ. سەن ئۇ ئادەمنىڭكى ئاغزى دەپ تۇرسىمۇ، ئۇ ئادەمنىڭكى مۇئمىن مۇسۇلمان، مۇسۇلمان ئەمەس دېيىشىڭ ئۈچۈن ئۇنىڭكى قەلبىنى يېرىپ باقتىڭمۇ؟ يېرىپ ئۇنى كۆردۈڭمۇ؟ دەپ مۇشتاق دېدى. دېگەنلىكىنىڭ ئۆزىدىن، يەنى ئىمان نېمە ئىكەن؟ قەلبىدە بولغان تەستىق ئىكەن. ئەمما ئىقرار نېمە ئىكەن؟ ئۇ شەرت ئىكەن. ئەمما ئىمام نەسەپى رەھمەتۇللا ئەلەيھ ئىماننىڭ ئۆزىنى ھەم تەستىق، ھەم نېمە دېدى؟ ئىقرار دېدى. نېمە ئىقرار؟ بۇ بەزى ئۆلىمالارنىڭ كۆز قارىشى. لېكىن مۇھەققىق ئالىملار بۇ، يەنى تېگىدە چىقتى، ئەمما يۈزەكە ئايەت ۋاڭ، ۋاڭ، ۋاڭ قىلغان ئادەم ئۇقمايدۇ بۇ گەپنى. بۇ ئالىملارنىڭ ئۆزى قانداق دەيدۇ ئاندىن؟ ئىمان دېگەن گەپ قەلبنىڭ ئىشى بولغان تەستىقنىكى. ئەمدى ما ھېلىقى زاھىر بولغان ئىقرارنىڭ ئۆزى بۇ دۇنيادىكى ئەھكاملارنى يۈرۈپ، ھە، مۇسۇلمانكەن، مۇسۇلمان ئەمەسكەن دېگەن بەكىتىدىغان تاشقىرى زاھىردىكى ئەمەل بۇ. ئىماننىڭ ماھىيىتى ئەمەس. مانا مۇشۇنداق، مۇشۇنداق ئايەت ھەدىسنىڭكى سەۋەبىدىن دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشۇ ئىمان دېگەن مەسىلىنىڭ ئۈستىدە يەنە بىر قانچە، تۈنۈگۈن بىر ئايرىم ئوقۇدۇق. يەنە بىر قانچە ۋاراق. يەنە بۈگۈن يەنە بىر قانچە ۋاراق ئۇ تۈگىمەيدۇ. بۇ ئىماننى مانا مۇشۇ تارىختىن بۇيان تالاش-تارتىش بولۇپ زادى نېمە؟ ھازىر كەلگۈچە بار-دە، مۇشۇ ئىماننى بىلىش ۋە چۈشىنىش، ئۇقۇش مەسىلىسى ئۈستىدە ھەر ئۆلىمالارنىڭ ئۆزى، ئالىم دەۋاتقان كىشىلەرنىڭ ئۆزى ئۆز ئالدىغا بىر خىل چۈشەنچە بولغان. لېكىن بۇ يەردە ئەھلى سۈننە ۋەل جامائە دەۋاتقان مۇشۇ ئالىملارنىڭكى ئۆزى ئومۇميۈزلۈك توغرا، لېكىن بۇلارنىڭكى ھازىر ئوخشىمىغاندا بەزى بىر كۆز قاراشلىرىچۇ بار. بۇ نېمە؟ ئاساس. بۇ نېمە بولىدۇ؟ ئاساس بولىدۇ. مەسىلەن، شىئەنىڭكى ئىمانى بىزدەك ئەمەس. ئامان پۇلان دېمەيدۇ. ئۇنىڭ باشقا بىر. مۇتەزىلىنىڭمۇ شۇنداق، خاۋارىجنىڭمۇ شۇنداق، ئۇنىڭدىن باشقا نۇسەيرى، ئىسمائىلىيە، ئاغاخانىيە، ئەھمەدىيە دەۋاتقان مانا ئاشۇنداق ئازغۇن باتىنىي نېمىلەر بار، مانا پىرقىلار بار. شۇ پىرقىلارنىڭكى ئۆزىنىڭكى ئېتىقادىدا ئىماننى بىزدەكچۇ دېمەيدۇ. ئۇلارنىڭ كىتابلىرىدا ئىمانچۇ باشقا بىر نەرسە. باشقا بىر نەرسە دەيدۇ. بىزنىڭكى بۇ ئىماننى بۇنداق قىلىشىمىزنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدىن تارتىپ كۈنىمىزگە بولغان پۈتۈن ئۆلىمالارنىڭ ھەممىسى بىر ئىتتىپاق بولۇپ جامائەت شۇ. مۇشۇ ئوتتۇرىغا قويغان نېمە؟ بىر ھەقىقەت. بۇنى نېمە دېدۇق ئاندىن كېيىن؟ ئەھلى سۈننە ۋەل جامائەت دېدۇق. مانا مۇشۇنىڭكى ئوتتۇرىدا دەۋاتقان مۇشۇ كۆز قاراشنىڭ ئۆزى شۇ. مانا شىركىدىن ئېشىپ كېتىپ يەنە بىرسىگە ئاندىن كېيىن ئەمەلنىڭكى ئۆزى نېمە دەيدىغان؟ ئىمان دەپ قىلىدىغان، ئىماننىڭ ئىچىگە كىرىدىغان بىر قىسمى دەپ تۇرىدىغان مۇشۇنداق نېمە بار؟ ئاشقۇن خاۋارىجلار بار. بىز ئۇنداق مۇشۇ دېمەيمىز. ھەم ئۇنىمۇ خارىجمۇ دېمەيمىز. ئوتتۇرىدىكى نېمە؟ نۇرغۇن چوڭ يول تۇتۇقلۇق ئەمدى. شۇڭا بۇ ئىماننىڭ گېپىنى شۇنداق ناھايىتى ئىنچىكىلەپ، ئۇ ئادەم ئەمدى ئۆزى كاتتا بىر ئادەم. بۇ ناھايىتى كاتتا ئادەم بۇ ئۆمەر ئەن-نەسەپى، نېمە، ئۆمەر ئەت-تەپتازانى دېگەن ئادەم. بۇ ئادەمنىڭ ئۆزى، ئۇ دېگەن، بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇلۇم ئەقلىيە، لۇغەت، شەرئىي دېگەن كىتابلارنى جىق يېزىۋاتقان ئادەم. ۋە بۇ ئادەمنىڭ ئۇلۇم ئەقلىيدە بولسۇن، مەيلى مەنتىقتا بولسۇن، مەيلى بالاغەتتە بولسۇن، بۇ ئادەمنىڭكى يازغان كىتابلىرى ۋە شەرئىي دېگەن كىتاب ناھايىتى جىق. بۇ شۇ 700-800 يىلدىكى بۇ ئادەمنىڭ كىتابىنىڭ ئۆزى مەقبۇل. ھەتتاكى مەن مىسىر، ئۇنىڭدىن باشقا ئەزھەر، ئاشۇ يەرنىڭكى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى جىق جىق يەرنىڭ ئۆزى كۈنىمىزگە كەلگۈچە بۇ ئادەمنىڭكى شەرھى ئەقائىدى نەسەپى، ئۇنىڭدىن باشقا مەن ھاشىيە، ئۇنىڭدىن باشقا مۇختەسەر، مۇختەسەرات دېگەن مەتن تەلقىسىدىكى شەرھى دەرس قىلىپ ئوقۇۋاتىدۇ. نېمە قىلىۋاتىدۇ؟ ئوقۇۋاتىدۇ. شۇنداق تەۋزىنىڭ بىر شەرھىسى بار. ئۇنىمۇ ئوقۇۋاتىدۇ. بۇنى ئالاھىدە ئېتىبار قىلغان ئادەم. بۇ ئادەم مۇپەككىر بىر ئالىم. ناھايىتى پىكىرلىك. ھازىر مۇشۇ گەپنى قانداق ئاڭلىساق بولىدۇ؟ ئەمدى ئەگەر دېسە، نەئەم. بىر ئادەم دەپ قاپتۇ، مۇشۇ گېپىمىزنى ئاڭلاپ. ھە، ھە، توغرا، راست. ئىمان دېگەن تەستىق. لېكىن، ئەمدى تەستىق توغرا. لېكىن ئەھلى لۇغەت بۇ ئىماندىن پەقەت تەستىقنى تىل بىلەن تونۇيدۇ ئەمەسمۇ؟ تەستىقنى نېمە بىلەن تونۇيدۇ ئەھلى لۇغەت؟ ھە، تىل ئىگىسى، يەنى ئىمان دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى قەلبتە بولغان بىلەن بىز ئۇقمايمىز. پەقەت ئۇنى نېمە بىلەن بىلىمىز؟ ئاغزى چىقسا ئاندىن كېيىن بىلىمىز ئۇنى. ھە، ما ئادەم نېمە ئىكەن؟ ئىمان باركەن دەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەسھاب، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭ ئەسھابلىرى بەردىلەر، ئۇلار قانائەت قىلدى. مۇئمىندىن شاھادەتنىڭكى كەلىمىسى دەپ قويسا، ئىخلاص، نېمە قىلدى؟ ئىخلاص قىلدى. ھە، مۇئمىن بولدى دەپ. ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا ۋە ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن رەسۇلۇللا دېسىلا نېمە قىلدى ئۇ چاغدا؟ ھە، سېنىڭ قەلبىڭ شۇنداق دەمسە، دېمەمسە، دېمەيتتى. نېمە قىلمايتتى؟ ئۇنى دېمەيتتى. ۋە ھۆكۈم قىلدى بۇلار شۇ كىشىنىڭكى مانا ھېچقانداق بۇ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا، ئەشھەدۇ ئەننە مۇھەممەد رەسۇلۇللا دېگەن گەپنىڭكى ئۇنى چۈشەندۈرۈپ باق. سېنىڭ قەلبىڭ بارمۇ ئۇنى تەپسىر، يەنى تەپسىر بايان قىلىپ باق ئۇنى دېمەيتتى. دېمەيلى، ھە، بۇ ئىمان ئېيتتى دەيتتى. مانا قەلبىڭدىكى نەرسە دەپ باق، نېمە دەيسەن دېمەستىنلا، ئاشۇ ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا ئاغزى دېگەن بولسا نېمە قىلدى ئۇ چاغدا؟ بۇنى مۇئمىن شۇ دەيتتى. نېمە قىلدى ئۇنى؟ مۇئمىن دەيتتى. مۇئمىن دېگەندىن كېيىن ئۇ چاغدا تەستىق نەدىن چىقىپ قالسا، نەدىن تېپىپ قالدىڭىز ئۇ گەپنى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەم ساھابىلىرى قېنى تەستىق قىلامسەن، قىلمامسەن، قەلبىڭ دەپ باقە دېدىما؟ دېمىدى. سىز نەدىن تېپىپ قالدىڭىز بۇ گەپنى؟ دېسە، بىز دەيمىز. بۇنىڭغا جاۋاب بېرىپ، يوق، ھېچقانداق مەخپىيەتلىك، شۇنىڭغا جەزمەن مۆتىبەر. تەستىقتىكى مۆتىبەر نېمە؟ تەستىقنىڭكى ئۆزىنى قاتارلىغان ھېلىقى نەرسە نېمە؟ قەلبنىڭ ئەمىلى. تەستىق قىپتۇ دېگەن گەپ ئاغزىدا ئەمەس، ئەمەلىيىتى ئەمەس. يەنى قەلبتە تەستىق قىپتۇ دېگەن گەپنىڭكى ئۆزىنىڭكى شۇ تەرىپىنى قاتارغا ئېلىپ ھېسابلاپ قىلىشتا ھېچقانداق بىر ئادەم مەخپىي بولغان بىر ئىش ئەمەس. ھەممىسى ئوپئوچۇق بولغان بىر شۇ گەپ بۇ. سىز بۇ چاغدا سوئال قويغىنىڭىز سوئالىڭىز توغرا بولماپتۇ ئەمدى. دەيدۇ. ھەتتا ئەگەر بىز پەرەز قىلساق، مانا، شۇ مەنىنى، مەنى ئۈچۈن بولغان بىر تەستىقنىڭكى، ھېلىقى تەستىقنى بىر مەنى ئۈچۈن قويۇ، لەپزىي تەستىقنىڭكى ئۆزىنى بىر مەنىگە قويۇشنىڭ بولمىغانلىقىنى تەستىق قىپتۇق، پەرەز قىپتۇق. يەنى بىر مەنىنىڭكى بىر لەپزىنىڭ ئۆزى تەستىق دېگەن لەپزى بىر مەنە قويۇلماپتۇ. مەسىلەن، ئۇ قاۋۇ، قەلبىدىكى ئىشەنچ دېگەن نەرسىگە پەرزەن ئاشۇ قويۇلمىغان بولسا، ياكى ئۇنى بىر تەستىق قەلبىدىن باشقا يەنە بىر نەرسىگە قويۇپتۇ، مەسىلەن. ئۇ چاغدا ئۆزىدە ھېچقانداق بىر كىشى ئەھلى لۇغەتتىن، ئۆرپ-ئادەتتىن، ئۇ لەپزى قىلغان ئادەم، مانا سەددەقتۇ دېگەن گەپكە ھېچقانداق بىر ئادەم نېمە قىلمايدۇ ئۇنىڭغا، ئۇنى ھۆكۈم قىلمايدۇ. نېمە قىلمايدۇ ئۇنىڭغا؟ ھۆكۈم قىلمايدۇ. مەن راست ئېيتتىم، يا راستچۇ دېدىڭ سەن دەپ ھۆكۈمچۇ قىلمايدۇ. نېمە قىلمايدۇ؟ ئۇنى قىلمايدۇ. مانا مۇشرىك قىلغان ئادەمنىڭ ئۆزىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام تەستىق بەرگۈچە ئۇنى ئىشىنىپتۇ دەپ نېمە قىلمايدۇ؟ ئۇنداق ئادەمنىڭ ئۆزى، مانا شۇ تەستىق دېگەن گەپنىڭ ئۆزىنى باشقا بىر مەنى ياكى باشقا بىر نەرسىنى ئىشلىتىپ ئاشۇنداق دېگەن بولسا، ئۇ چاغدا ئۆرپ-ئادەتتە ھېچقانداق بىر ئادەم ئاشۇ گەپنى قىلغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام تەستىق قىپتۇ دېمەيدۇ. نېمە قىلمايدۇ دېمەيدۇ. يەنى تەستىق دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ تەستىق دېگەن گەپنى ھەر قانداق ئادەم بىلىدىكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېلىپ كەلگەن ئاشۇ ئىماننى ئۆزى قەلبىدە تەستىق قىپتۇ دەپ ھەممە ئادەم بىر ئوپئوچۇق بىر گەپ بۇ. سىز ئۇنى بىلمەپسىز دەيدۇ. نەدە دەپ قالدىڭىز ئۇ گەپنى؟ شۇ جەھەتتىن دۇرۇس بولدى، ئىماننى يوق قىلىش، مانا تىل بىلەن بەزى ئىقرار قىلغۇچىلاردىن تىل بىلەن ئىقرار قىپتۇ. مەسىلەن، تىل بىلەن ئىقرار قىپتۇ، ئەمەلى يوق. مۇشۇنداق كىشىلەرنىڭ ئۆزىدە ئىمانى يوق دەپ ئاشۇنداق نىسبەتلىشىش نېمە بولدى؟ توغرىچۇ بولدى. نېمىشقا؟ چۈنكى ئىقرار لازىمكەن. چۈنكى ئىمان دېگەن ئەمەل تەستىق بىلەن بولىدىكەن دېگەن گەپچۇ ئۈچۈن. شۇ بولغانلىقى ئۈچۈن. تىل بىلەن ئىقرار قىلغاندىن كېيىن، ئۇ چاغدا تىل بىلەن ئىقرار قىلغان ئادەمنىڭ ئۆزى ئىمانى يوق بۇ ئادەمنىڭ دەيدىغان ئىشى بولۇپ قالىدۇ دەيدۇ. نېمە؟ ئاشۇ تىل بىلەن ئىقرار قىلىپ تۇرسىمۇ. نېمە دېدى ئاللا تائالا؟ ئاللا تائالا بۇ توغرا مۇشۇنداق دېدى. ومن الناس من يقول آمنا بالله واليوم الآخر وما هم بمؤمنين دېدى ئەمەسمۇ؟ ئادەملەرنىڭ ئىچىدە شۇنداق بىر ئادەملەر باركى، ئۇلار دەيدۇ ئاغزىدا ئاللاغا قىيامەت كۈنى ئىمان كەلتۈردۈم دەيدۇ. لېكىن ئۇ نېمە ئەمەس، ئۇ مۇئمىن ئەمەس دەپ ئاللا تائالا نېمە قىلدى؟ ئۇنى نەپى قىلدى. يەنى ئاغزى چىقىۋېتىپ ئىقرار قىلغان بولسىمۇ، ئۇ چاغدا بۇ ئىقرار ھېسابقا ئالمىدى. نېمىشقا؟ چۈنكى ئىماننىڭ ئۆزى ئىقرار ئەمەس، ئىماننىڭ ئۆزى قەلبىدىكى نېمە؟ تەستىق بولغانلىقى ئۈچۈن. چۈنكى بۇ مۇناپىقلارنىڭ ئۈستىدىكى گەپ. مۇناپىقلارنىڭ ئۆزى نېمە قىلمايدۇ؟ قەلبىنىڭ ئۆزى رەسمىي تەستىق قىلمايدۇ. ئەمدى يەنە ئاللا تائالا بۇ توغرا شۇنداق دېدى. قالت الأعراب آمنا قل لم تؤمنوا ولكن قولوا أسلمنا دېدى ئەمەسمۇ؟ دېدى ئەرابىيلار، بىز ئامەننا، ۋاي ئىمان ئېيتتۇق دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كىرىپ. دېگەندىكىن ئاللا تائالا ھەر ئىنساننىڭ ئىچكى تاشقى نەرسە ھەممىنى بىلىپ تۇرغاندىكىن، شۇڭا ئاللا تائالا دېدىكى، دېسىلە مۇھەممەد ئەلەيھىسسالام، لم تؤمنوا، تېخى سىلەر نېمە قىلمىدىڭلار؟ تېخى مۇئمىن بولمىدىڭلار. ولكن قولوا أسلمنا، لېكىن دەڭلار، نېمە دەڭلار؟ مۇسۇلمان بولدۇق، بويسۇندۇق، قىلىچنى قورقۇپ، ئۆلتۈرۈۋاتامدۇ دەپ قورقۇپ، يا ماللىرىنى مۇسادىرە قىلامدۇ دەپ قورقۇپ، بىز ئۇنىڭغا تەسلىم بولدۇق دەڭلار دېدى. بولمىسا بۇلارنىڭ ئۆزى ئاغزى ئىقرار قىلىپ تۇردى. ئىقرار قىلىپ تۇرغانلىقى ئۈچۈن ئاللا تائالا بۇنىڭكى ئېتىقادىدا، قەلبىدە ئۇ تەستىق بولمىغانلىقى ئۈچۈن بۇنى نەپى قىلدى. شۇڭا ئىمان دېگەن گەپنىڭ ئۆزىنىڭكى زادى تەستىق بولىدۇ دېگەن گەپنىڭ ئۆزىگە ھەممىسى ئاشۇ قانداق قۇياشنىڭ ئۆزى ئاسماندا شۇنداق ئوپئوچۇق بولغاندەك ھەممە ئادەم بۇنى شۇ بىلىدۇ. سىز ئۇنى شۇ بىلمەپسىز، نەدە تېپىپ ئالدىڭىز ئۇنى؟ دەيدۇ. ئەمما يالغۇز تىل بىلەن ئىقرار قىلغان ئادەم كەلسەك، مانا ئۇنى بىر لۇغەت جەھەتتە بىر مۇئمىن دەيدۇ ئاتىلىدىغانغا ھېچقانداق تالاش تارتىش يوق. يەنى لۇغەت تەرەپتە زادى ھەممە ئادەم نېمە دەيدۇ ئۇنى؟ لۇغەت تەرەپ، لۇغىتى، لۇغەت ئالىمىنىڭ ئۆزى ھەممىسى مۇئمىن بۇ ئادەم، بۇ ئىقرار قىلدى ئەمەسمۇ دەيدۇ. ۋە جارى بولىدۇ ئۇنىڭغا ئىماننىڭكى ئەھكامى، زاھىردىكى ئەھكامى نېمە بولىدۇ؟ جارى بولۇپ، ھە، بۇ مۇئمىن دەپ ئاندىن كېيىن مەسچىتكە كىرىدۇ، كىرگەندىن كېيىن ۋاي دەيمىز، سالام بېرىمىز، ئاندىن كېيىن ئۆلۈپ كەتسە جىنازا نامىزىنى ئوقۇپ، مۇسۇلمانلار قەبرىسىگە دەپنە قىلىمىز. مۇشۇنداقچۇ بولىدۇ. بۇ يەردىكى نىزا شۇ ئىماننىڭكى، شۇ ئادەمنىڭكى مۇئمىن بولۇش، ئاللا بىلەن بۇ ئادەمنىڭ ئوتتۇرىسىدا مۇئمىن دەيمىزمۇ، دېمەيمىز، ئاغزى ئاشۇنداق ئىقرار قىلىپ كېتىپتۇ. بۇنىڭ ئوتتۇرىسىدا دەۋاتقان گەپ، تالاش تارتىش شۇ. سىز ئۇقماي خاتا جۇ گەپ قىلىپسىز دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كېيىن كەلگەن ساھابە تابىئىنلارنىڭ ئۆزى قانداقكى بىرتىلەر ئۇلار ھۆكۈم قىلىتتى. بىر كەلىمە شاھادەتنى گەپ قىلغان ئادەمنىڭكى ئىمانىغىچۇ ھۆكۈم قىلىتتى. نېمە ئۇ؟ مۇئمىن دەيتتى. بىرتىلەر ئۇلار مانا مۇناپىقنىڭكى كاپىرلىققا نېمە قىلىتتى؟ ھۆكۈم قىلىتتى. شاھادەتنى ئاغزى دەپ قويغان بولسا بۇ مۇئمىن. ئەمدى مۇناپىق كەلسە ھەممىسى كاپىر دەيتتى. نېمىشقا؟ چۈنكى ئىقرارنىڭ ئۆزى ئاشۇ ئىمان بولغانلىقى ئۈچۈن. يەنە بىرسى ئاندىن كېيىن ئىماننىڭ ئۆزى گەرچە رەسا نېمە بولغانلىقى ئۈچۈن، قەلب بولغانلىقى ئۈچۈن، مۇناپىق بولمىغانلىقى ئۈچۈن بۇ كاپىرچۇ دەيتتى. بۇ تەبىئىي نېمە ئۇ ئادەتتە. ئاندا ئۇقتۇردى بۇ گەپ شۇنىڭكى جەزمەن مانا كىپايە قىلمايدىكەن، ئىماندا تىلنىڭكى قىلىقىچۇ كىپايە قىلمايدىكەن، ئىقرار قىلىش كىپايە قىلمايدىكەن. جەزمەن ئۇ ئادەمنىڭ قەلبىدە رەسمىي يۈزى ئىشىنىپ، رەسمىي قوبۇل قىلىپ، رەسمىي ئىزئان، رەسمىي ئىچىدە ئۇنى قوبۇل قىلىپ، ئىچ ئۇرۇنۇپ كېتىپ، ئۇنى ھېچقانداق تەۋرەنمەيدىغان ھالەتكە كېلىپ، ئاندىن كېيىن بۇ ئادەم ئاغزى دېيىشى كېرەككەن. پەقەت ئاغزى دەپ قويۇپ، ئۇ چاغدا قەلبىدىچۇ تەستىق بولمىسا بولمايدىكەن. بۇنىڭ ئۈچۈن نېمە قىلدى ئۇ يەردە؟ ئۇقتۇردى دەيدۇ. ئەمدى ھەم ئىجما مۇنئەقىدتۇر، بىر ئادەمنىڭكى قەلبى بىلەن تەستىق قىلغان ئادەمنى، قەلبى بىلەن تەستىق قىلغان ئادەمنىڭكى ئىمانىغا نېمىدۇر؟ ھەممىسى مۇنئەقىدتۇر. يەنى بىر ئادەم ئۆزىنىڭ قەلبى بىلەن تەستىق قىپتۇ، مانا تىل بىلەن نېمە قىپتۇ؟ ئىقرارچۇ قىپتۇ. بۇنىڭ ھەممە ئادەم تا پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا كۈنىمىزگە پۈتۈن مۇسۇلمانلار، ئىسلام دۇنياسىدىكى ئەھلى ئىلمى بولغان ئالىملار ھەممىسى بىر ئىتتىپاق. ۋە ئۇ ئادەمنى شۇ ئىقراردىن بىر توسقۇچى نېمە قىلمىسا، توسسا. مەسىلەن، مانا بىر ئادەم ئۆزى ئاش قەلبىدە ئىقرار قىپ، قەلبىنىڭ ئۆزى تەستىق قىپتۇ، ئۇ تىلىدا ئىقرار قىپتۇ. لېكىن ئۇ ئادەمنى شۇ ئىقرار قىلىشنىڭ ئۆزىدىن بىر مانى توسۇپ كەپتۇ. مانى نېمە قىپتۇ؟ توسۇپتۇ. ئىقرار ئاغزىدىن دەيمەن دېسە، ئۇنى چىقىرالماپتۇ. شۇنداق بولسىمۇ، ئۇ ئادەم نېمە دەپتۇ ئاندىن كېيىن؟ ئاغزى دېمىگەنگە ئاساسەنمۇ بۇنى مۇئمىن دېيىشلىك. مەسىلەن، نېمە؟ گەپ، گاس، گاچىلا. گاسنىڭ ئۆزى سۆزلىيەلمەيدۇ-دە، سۆزلىيەلمەيدىكەن، مۇئمىن، ھەممە مۇئمىن دەيدۇ دەپ باقسا دېگىلى بولمايدۇ. ئۇنداق بىر توسالغۇ بار. شۇنداق بولغان ئادەمنىڭ ئۆزىمۇ ئاشۇ گەپ ئاتقان ئاشۇ نەرسىگە قاراپ، ئاندىن كېيىن دىلىڭ قانداق دېمەن دەپ باق دېمەستىنلا، بۇنى نېمە قىلدى؟ ئۇنى مۇئمىن دەپ نېمە قىلدى؟ ئۇنىڭغا ھۆكۈمچۇ قىلدى. نېمە؟ ئەگەر ئۇ توساق بولمىسىلا، ئەگەر توساق بولۇپ قالسا، ئۇ چاغدا ئۆزىدە ئاغزى دېمىسىما، ئۇ چاغدا نېمە دەيمىز ئۇنى؟ ئانىڭكى ئۆزى ئاشتاق قىلغاندىكىن ئۇنى مۇئمىن دەپ شۇ ھۆكۈم قىلىمىز. مۇنداق بىر ئىش دەيدۇ ئەمدى. ئاندىن بولغاندىن كېيىن بۇ گەپنىڭ، يۇقىرىقى گەپنىڭ ئۆزى خۇلاسە گەپ شۇ چىقتىكى، جەزمەن ئىماننىڭكى ھەقىقىتى ئۇ پەقەتلا شاھادەت ئېيتىپ قويۇش ئەمەسكەن. ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللاھ ۋە ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن رەسۇلۇللاھ دەپ قويۇش شۇ كىپايە ئەمەسكەن. مانا بۇ كەررامىيە دېگەندەك. مانا ئىسلام دۇنياسىدا كەررامىيە دەيدىغان مۇشۇ نېمىدىن، مۇئتەزىلىدىن، ئەھلى باتىندىن پارچىلىنىپ چىققان بىر نېمە ئۇ؟ بىر پىرقە بار. ئۇ پىرقىنىڭكى ئىسمىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ كەررامىيە دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنى ئاتىلىدۇ. بۇ كەررامىيەنىڭ ئۆزى، بۇ كەررامىيەنىڭ ئېتىقادىدا پەقەت بىر ئادەم ئاغزىنىڭ ئۇچىدا لا ئىلاھە ئىللاللاھ مۇھەممەد رەسۇلۇللاھ ياكى ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللاھ ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن رەسۇلۇللاھ دەپ قويسا، بۇ مۇسۇلمان بولىدۇ دەيدىكەن. نېمە دەيدىكەن؟ يەنى بىز نېمە دەيمىز؟ بۇ دەپ قويۇشنىڭ ئۆزى كىپايە قىلمايدۇ ئەمەسكەن. جەزمەن ئۇ ئادەم قەلبىنىڭ ئۆزىدە بىردىنبىر رەسمىي ئىشىنىپچۇ قىلمىسىچۇ بولمايدىكەن. شۇ ئىماننى بىز نېمە دەيمىز؟ ئاساس جەھەتتىن ئېتىقاد، يەنى ما كۆڭۈلدىكى نېمە دەيمىز ئۇنى؟ كۆڭۈلدىكى ئاشۇ قەلبىنىڭ ئۆزىدە ئىشەنگەن نەرسە شۇ دېيىشىمىز سەۋەبچۇ شۇ. نېمە شۇ؟ ئىقرار ئۇنىڭ نېمىسى جۈزئىي ئەمەس دەپتۇ ما ئادەم. ئەمدى يەنە بىر گەپ كەلدۇق. ئىمام تەپتازانى شۇنداق دەيدۇ. جۇمھۇر مۇتەكەللىمىن، مۇھەددىسىن ۋە فۇقاھا ئۆلىمالار. يەنى مۇتەكەللىم بولغان ئىسلام پەيلاسوپ ئالىملىرىنىڭ كۆپىنچىسى، شۇنداق مۇھەددىس ئالىملارنىڭ كۆپىنچىسى، شۇنداق فەقىھ ئالىملىرىمىزنىڭ كۆپىنچىسى شۇنىڭغا بارغاندىكى جەزمەن ئىمان، مانا قەلب بىلەن تەستىق قىلىش، ئاغزى بىلەن دېيىش ۋە ئەزالار بىلەن ئەمەل قىلىش. بۇ ئۈچنىڭكى مۇرەككەپسى، بۇ نېمە دېدى بۇنى؟ بۇنىڭكى ئۆزىنى ئىمان دېدى. ئەمما مانىڭدا نېمىنى، ئىماننىڭ ئىچىگە نېمىنى ئەكىردى؟ ئەمەلنى ئەكىردى. بۇ ئەمەلنىڭ ئىچى ئىمانىغا ئىچىگە كىردى دېگەن گەپنىڭ ئۆزى كۆپ سانلىقتىن ئىبارەت بولغان پەيلاسوپ ئالىملار باركەن، مۇتەكەللىم ئالىملار. شۇنىڭدەك مۇھەددىس ئالىملارنىڭ كۆپىنچىسى، شۇ فىقىھ ئۆلىمانىڭ كۆپىنچىسى مۇشۇ ئېتىقادتا ئىكەن. مۇشۇنداق بولۇۋىدى. بولغاندىن كېيىن ئۇ چاغدا بۇ ئىمام نەسەپى رەھمەتۇللا ئەلەيھ مانا شۇ گەپنىكى نەپى قىلىشقا نېمە قىلدى؟ ئىشارەت قىلدى. ياق، سىلەر ئاشۇنداق قىلىۋاتىسىلەر، بۇ ئەمەلنىڭ ئۆزى ئىمان ئىچىگە كىرمەيدۇ، دېدى. مانا ئۆزىنىڭكى سۆزى بىلەنكى، فەئەممەل ئەمال. ئەمما ئەمەلگە كەلگەن ۋاقتىمىزدا، يەنى تائەت، ئۇ نېمە بولىدۇ؟ زىيادە بولىدۇ ئۆز نەپسىدە. ئىمان زىيادىچۇ، ناقىسچۇ بولمايدۇ. بۇ دېگەن ئىمان ئىچىدىچۇ ئەمەس، دەپ مۇشۇنداق دەپتۇ. ئەمدى ئەمەل دېگەن نېمە؟ ئەمەل دېگەن ناماز ئوقۇش ۋاقتىدا، زاكات بېرىش، پەرز ئەمەللەر شۇ. ھەج قىلىش، روزا تۇتۇش، مانا ھەق سۆزلەش، ھالال كەسىپ قىلىپ، ھالال تېپىپ يېيىش، شۇ يالغان گەپ قىلماسلىق دېگەندەك، جىھاد قىلىش، ئۇرۇش قىلىش دېگەندەك، مۇشۇ ئاتا-ئانىسىغا ياخشىلىق قىلىش، ئىتتىپاق ئۆتۈش، بىرلىك ئۆتۈش دېگەن نېمە ئۇ؟ مانا مۇشۇنىڭكى ھەممىسى ئەمەل. شۇنىڭدەك ھارام نەرسە ساقلىنىش، مانا يالغان گەپ قىلماسلىق، زىنا قىلماسلىق، ئوغرىلىق قىلماسلىق، ۋەدىسىدە تۇرماسلىق دېگەننىڭ ھەممىسى نېمە؟ ئىسلام دىنىمىزدا بۇ ھارام قىلىنغان بىر ئىش بولۇپ، بۇ نېمە؟ ئەمەل. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنىڭكى ھەممىسى دەيدۇ، مالا ئىماننىڭكى ئۆزىنىڭكى بىر قىسمى. ئەگەر بىر قىسمى بولغاندىكىن بۇ نېمە نەرسە يوق بولغان بولسا، ئىمانچۇ يوق دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. مانا خاۋارىجنىڭ ئېتىقادى شۇ. خاۋارىج مۇشۇنداق دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ئىمان ئۇنىڭكى، ئىمان ئىچىدە بولمىغاندىكىن ئەسلى ئىماننىڭ ئۆزى، مانا بۇ ئەمەلنىڭ ئۆزى، ئۇچان ئۆزى قارىغان ۋاقىت ئۆزىدە نېمە قىلمايدۇ، ئۇچان ئۆزىدە، مانا ئۇ زىيادە بولىدۇ. يەنى ئۇ ئادەم جىق ئەمەل قىلدى، ما ئاز قىلدى دەپ. لېكىن ئىمان زىيادە بولمايدۇ. ئىمان دېگەن قەلبىدىكى نەرسە. قەلبى ئىشەنچ، ئىشەنچ بولغاندىن كېيىن، ۋاي جىق بولۇپ كەتتى، ئاز بولۇپ كەتتى، يوغىناپ كەتتى دېگىلىچۇ بولمايدۇ. بىزنىڭ ئېتىقادىمىزچۇ مۇشۇ دەيدۇ. بۇ يەردە ئىككى دانە سۆز بار. بۇنى بەك دىققەت قىلساق بولىدۇ. بۇ تا ھازىرغىچە مۇشۇ گەپنى ئاڭلىغان ئادەملىرىمىزمۇ ھازىر، مۇشۇ سەلەپىي دەيدىغان بىر نەرسىلەر بارغۇ. مانا شۇ ھازىر بۇ گەپ قارشى چىقىدۇ. كۆردۈڭمۇ؟ ئايەتنى كەلتۈرىدۇ. ئايەت كەلتۈرۈپ، بىز نەچچە ۋاقىت ياق ئايەتنى ئوقۇۋاتىمىز يەنە. ھەممە ئادەم ئايەت دەيدۇ. ئەسلى مۇنداق قارىغان ۋاقتىدا، بىر ئىنساپلىق قارىغان ۋاقتىدا ما گەپ راست. بولمىسا، ئاي ئەمەلنىڭ ئۆزى ئىماننىڭ ئىچىگە كىردى دېسە، ئۇچان دۇنيادا ھازىر 2 مىليارد مۇسۇلمان بار دەيدۇ. 2 مىليارد مۇسۇلماننىڭ ئۆزى 200 مىڭ چىقامدا؟ مەسىلەن. تەس. شۇڭا ئەمەل ئىماننىڭ نېمىسى ئۇ؟ ئىچىدە ئەمەس. ئىچىدىچۇ ئەمەس. بۇ ئەمەل ئىماننىڭكى مۇقتەزاسى. ئىمان شۇنداق قىلىش تەلەپ قىلىدۇ دەيمىز. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ھەم ھەدىسى بار، يەنى بىر قانچە يەرنىڭ ئۆزىدە، ھەم ئاللا تائالادىن نېمە بار؟ نېمە قىلغان؟ مانا ئاشۇ ھېلىقى دېگەن ئايەت بار. مانا ۋە ئىن تائىفەتانى. مانا ئاشۇدا ئىككى مۇسۇلمان خەلق مۇئمىننىڭ ئۆزى ئۇرۇشۇپ قالسا دېدى. بىر-بىرسى ئۇرۇش نېمە؟ ھارام. ئۇنى نېمىدە ئاللا تائالا مۇئمىن دېدى ئەمەسما؟ ئۇنىڭ باشقا بىر قانچە نېمىدە يەردە ئايەت بار. ئانداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئەمەلنىڭ ئۆزى نېمە قىلمايدۇ؟ ئىماننىڭ ئىچىگە كىرمەيدۇ. ئەمەلنى، ئىماننىڭ ئاساسىي تەركىبىي قىسمى مۇھەققىق ئالىم تەسبىت تەكشۈرۈپ، ئالدىرىماي تۇرۇپ، تەپەككۇر قىلىپ، تەتقىق قىلغان ۋاقتىمىزدا ئىمان قەلبتىكى تەستىق. ئەمما ئىقرارچۇ؟ ئىقرار شەرت. ئا ئەمەلچۇ ئۇنىڭ ئىچىگە كىرمەيدۇ. مۇشۇنداقچە چۈشىنىمىز. بۇ يەردە ئىككى دانە گەپ بار. ئىككى، يەنى نۇقتا بار بۇ يەردە. بىرىنچىسى، مانا مۇشۇ ئورۇندا. يەنى ئەمەللەرنىڭ ئۆزى ئىمان ئىچىگە كىرمەيدۇ. بۇ زىيادىچۇ، بولىدۇ ئەمەلنىڭ ئۆزى، ئەمما ئىمانچۇ بولمايدۇ دېگەن يەرنىڭ ئۆزىدە ئىككى خىل مەزمۇن بار. بىرسى، ئەمەللەر كىرگۈچى ئەمەستۇر ئىمانغا. يەنى نېمە؟ مۇشۇ قىلىۋاتقان، پەرز، نېمە؟ پەرز، ۋاجىپ ئەمەللەرنىڭ ئۆزى ئىمان ئەمەس ئۇ دەيدۇ. ئىمان ئىچىگە كىرمەيدۇ. نېمە جەھەتتە ئۆتتى مانا شۇنىڭ جەزمەن ئىمان ھەقىقىتى تەستىق دەپ ئۆتتى ئەمەسمۇ يۇقىرىدا. ۋە ئېنىڭ ئۈچۈن بەزى جەزمەن كەلدى كىتابتا، سۈننەتتە ئەمەللەرنى ئىمانغا ئەتىپ قىلىش. ئىمان، ئەمەللەرنى ئىمانغا ئەتىپ قىلغاندىن كېيىن، يەنى ئىمان نېمە؟ ئىماننىڭكى، ئەمەلنىڭ ئۆزى مەتۇپ، ئىمان مەتۇپ بىلەن. يەنى نېمە دېگەن گەپ؟ جا زەيد ۋە ئەمرۇن. كەلدى زەيد ۋە ئەمر دېسەك، ئۇ چاغدا، ئەمرۇننى زەيدكە ئەتىپ قىلغاندىن كېيىن ئىككىسى بىر نەرسىمۇ، ئايرىم نەرسىمۇ؟ نېمە ئايرىم؟ ئۇنداق بولغاندىكىن قۇرئانى كەرىمدە مۇشۇنداق كەلگەن نەرسە جىق. يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ئەمەلۇ، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ۋە ئامىلۇس سالىھات. ھەي ئىمان ئېيتقان ۋە ياخشى ئىش قىلغان دەپ ئالاھىدە بۇنى تەكىتلەپ ئايرىم مۇنداق تىلغا ئالىدۇ. دېمەك، بۇنى ئەگەر ئىماننىڭ ئىچىدە ئۇ نەرسە كېرەكنى ئۆز ئىچىگە ئالغان بولسا، ئۇ يەردە ئۇنى ئېلىشنىڭ نېمە پايدىسى ئۇ چاغدا؟ بۇ دەيدۇ. ئاللا تائالا سۆزى ئوخشىغانكى، ئىننەللەزىنە ئامەنۇ ۋە ئامىلۇس سالىھات دېدى ئەمەسمۇ ئەنە. ئىمان ئېيتقان ۋە ياخشى ئىش قىلغان دېدى. ئۇنداق بولغاندىكىن ۋە ئامىلۇس سالىھاتنىڭ ئۆزىدە ئىمان ئېيتتى دەپ بولغاندىن كېيىن بۇنى شۇ دېۋاتىدۇ دەيدۇ. شۇنى جەزم قىلىش بىلەنكى جەزمەن ئەتىپ قىلىش دېگەن مۇغايىرەتنى تەلەپ قىلىدۇ. ھەممىمىز مەلۇم. يەنى ئەرەب تىلىدا، مەيلى ئۇيغۇر تىلىدا بولسۇن، بىر ئىسىمنى يەنە بىر نەرسىگە ئەتىپ قىلساق، جەزمەن مەتۇپ بىلەن مەتۇپۇن ئەلەيھ بىر-بىرسىگە ئوخشىمايدۇ دەپ ھەممە ئادەم بۇنى كەسكىن بىلىدۇ بۇنى. مەسىلەن، جا زەيدۇن ۋە ئەمرۇ دېگەن يەر نېمە بولىدۇ؟ زەيد ۋە ئەمر كەلدى دېگەن ۋاقتىدا زەيد بىلەن ئەمر ھەر ئىككىسى بىر دېگىلى بولامدا؟ بىر دېگىلى بولمايدۇ يەنى. ۋە مەتۇپنىڭكى مەتۇپۇن ئەلەيھنىڭ ئىچىگە كىرمەسلىكتە، مانا ئۇ نېمە؟ ھەممە ئادەم بۇنىڭدا بىر ئىتتىپاققا جەزم ئۇنىڭدا. كىرمەيدۇ، باشقا، باشقا دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن قۇرئانى كەرىمدە ئامەنۇ دەپ ۋە ئامىنۇ دېگەندىن كېيىن ئەمەل ئىمان ئىچىگە نېمە قىلمايدىكەن؟ كىرمەيدىكەن دەپ مۇشۇنداق شۇ دەيدۇ. ۋە يەنە كەلدى كىتابتا، قۇرئانى كەرىمدە ھەم ئىماننىڭكى ئۆزىنى كىرىشىنى، ئەمەللەرنىڭكى ساغلام بولۇشىنىڭكى شەرتى شۇ قىلدى. يەنى ئىماننىڭكى سەھىھ، مانا ئىماننىڭ ئۆزىنى بىر ئادەمنىڭكى ئەمىلىنىڭكى ساغلام بولۇپ، مەقبۇل بولۇشىنىڭ شەرتى نېمە قىلدى؟ ئىماننى شۇ قىلدى. نېمە دېدى؟ ئىننەمەل ئەمالۇ بىننىيات دېدى. جەزمەن ئەمەللەر نىيەتكە باغلىق دېدى. يەنى ئىمانغا باغلىق، قەلبىدىكى ئىشقا باغلىق دېدى. قاچان قەلبىڭىز دۇرۇس بولسا، ئەمىلىڭىز دۇرۇس بولىدۇ، بولمايدۇ دېدى. ئۇنداق ئەمەل نېمە ئىكەن؟ باشقا ئىكەن. ئۇنىڭكى ئېتىقادى بولغان نىيەت ۋە ھاكازا، يەنە قەلبنىڭ ئىچىدىكى بۇ نەرسە شۇ باشقا ئىكەن دەيدۇ. قانداقكى ئاللا تائالا مانا نېمە دېدى ئايەتتە؟ فەمەن يەئمەل مىنەس سالىھاتى ۋە ھۇۋە مۇئمىنۇن دېدى ئەمەسمۇ؟ بىر ئادەمكى ياخشى ئىشتىن بىر ئىشنى قىلغان بولسا، ۋاھالۇكى ئۇ مۇئمىن بولغان ھالەتتە. يەنى مۇئمىن بولۇپ تۇرۇپ بۇ ئادەم ياخشى ئىشنى قىپتۇ. ئانداق بولغاندىكىن ئاللا تائالا نېمە دېدى؟ مۇئمىن تۇرۇپ ياخشى ئىشنى قىپتۇ دېگەن گەپنىڭ ئۆزىدىن، يەنى مۇئمىن دېگەن ئادەم ياخشى ئىشى ئۇنىڭ ئىچىدە ئەمەس دېگەن گەپ. ئەگەر مۇئمىن ياخشى ئىشنى قىلسا دېسە، ئۇ ياخشى ئىشنى قىلسا دېسە، ئۇ گەپ بولاتتى. ئۇنداق دېمەي، مانا مۇئمىن بولۇپ تۇرۇپ ياخشى ئىشنى قىلغان بولسا دېگەندىكىن، يەنى ئۇ نېمە ئىكەن؟ ئەمەلنىڭ ئۆزى، ياخشى ئەمەلنىڭ ئۆزى، ئەمەلنىڭ ئۆزى ئىمان ئىچىگە كىرمەيدۇ دېگەن گەپ، شۇ گەپ بولىدىكەن. ۋە ھەم كەلدى. مانا قەتئىي قىلماقلار شۇنىڭغا جەزمەن مەشرۇت كىرمەيدۇ شەرتنىڭ ئىچىگە. ھەممە ئادەم، مەسىلەن، ئىن جا زەيدۇن فەئەنە ئۇكرىمۇ دېدۇق. ئەگەر زەيد كېلىپ قالسا، مەن ئۇنى ئۇلۇغلايمەن دېسەك، زەيدنىڭكى ئۆزى نېمە؟ شەرت. نېمە؟ مەشرۇت. ئۇنداق بولغاندىكىن مەشرۇت بىلەن، زەيد بىلەن ئۇلۇغلايمەن دېگەن گەپ ھېلىقى ئادەمنىڭ ئۆزى ئوخشاشما؟ ئوخشاش ئەمەس يەنى. ئۇنداق بولغاندىكىن مەن يەئمەلۇ بىلەن شەرت بىلەن ئۇنىڭكى جازاسى بولغان مۇئمىن نېمە قىلمايدىكەن، ئۇ يەردە ئوخشىمايدىكەن. دەيدۇ. قانداقكى ئاللا تائالانىڭكى، ۋە ئىن تائىفەتان مىنەل مۇئمىنىنە ئىقتەتەلۇ، مىنەل مۇئمىنىنە ئىقتەتەلۇ. ئەگەر مۇئمىنلارنىڭ ئىچىدىن ئىككى گۇرۇپ ئىنسانلار بىر-بىرسى ئۇ نېمە قىلىپ قالسا، ئۇ چاغدا ئۇرۇشۇپ قالسا. مانا ئىككى گۇرۇپنىڭكى ئوتتۇرىسىدا، مانا مۇئمىنلاردىن بولغان دېدى. مۇئمىنلارنىڭ ئامۇ ئۇرۇشۇپتۇ، مامۇ ئۇرۇشۇپتۇ، ئۇنداق بولغاندىكىن بۇنى ئۈنۈمىدە ئاللا تائالا مۇئمىن دېدى. ئەگەر ئۇرۇشۇپ قالغان ئەمەلنىڭ ئۆزى ئىچىنى، ئەگەر ئىماننىڭ ئىچىگە كىرگەن بولسا، ئۇنى نېمە دېمەيتتى، ئۇنى مۇئمىن دېمەيتتى. يەنى مۇئمىن دېگەندىكىن ئەمەل بىلەن نېمە؟ مۇئمىن ئىمان شۇ باشقا ئىكەن، شۇ دەيدۇ. يۇقىرىدا ئۆتۈپ كەتتى. مانا شۇنى جەزم قىلىش بىلەن جەزمەن شەن، مانا يوق ۋۇجۇد، ھېچقانداق بىر شەيئىگە، مانا ئاشۇ ئىماننىڭكى نېمىسى، ئاشۇ رۇكۇنسىز ھېچقانداق بىر نەرسە ۋۇجۇدقا چىقمايدۇ بولمىسا. ھەممە ئادەم شۇ بىلىدۇ. يەنى ھېچقانداق بىر نەرسىنىڭكى ئۇ چاغدا ھەممە ئادەم بىلىدۇكى، بىر شەيئىنىڭكى ئۆزىنىڭكى رۇكۇنسىز ھېچقانداق بىر نەرسە ۋۇجۇدقا چىقمايدۇ. قاچانكى بىر نەرسە ئاندىن كېيىن ماھىيىتى بولسا رۇكنى، ئاندىن كېيىن ئۇ نەرسە ۋۇجۇدقا چىقىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئىماننىڭ ئۆزىنى سىز ئەمەلنىڭكى رۇكنى دېسىڭىز، ئۇ چاغدا نېمە ئۈچۈن بۇ يەردە ئەمەل دەپ ئايرىم بۇنداقچۇ دەيدۇ؟ دەيدۇ ئەمدى. ۋە مەخپىي قالمىسۇن جەزمەن ما تەرەپ، ئۇ مانا تائەتنى مانا ئىماننىڭكى ھەقىقىتىدىن بولغان نېمە قىپتۇ؟ بىر رۇكۇن قىلغان ئادەمگە بۇ گەپچۇ كېلىدۇ. بۇ گەپچۇ كېلىدۇ. شۇ ھالەتكە جەزمەن شۇ ئىماننى، ئەمەلنى تەرك ئەتكەن ئادەم مۇئمىن بولمايدۇ دېگەن ما دەۋاتقان ئادەملەرگە ما بىزنىڭ دەۋاتقان ھازىر ما گېپىمىز كېلىدۇ. قانداقكى ئۇ مۇتەزىلىنىڭ رەيى ئىدى. مۇتەزىلە نېمە دەيتتى؟ مۇتەزىلىنىڭ رەيىنىڭ ئۆزىدە ئاشۇ ئەمەلنىڭ ئۆزى ئىماننىڭ ئىچىگە كىرىدۇ دەيتتى. بۇ بىز ئاشۇ گەپكە چۈشىدىۋاتىمىز. ئەمەس، بىر كىشىنىڭ مەزھىپىدىكى باردى، ئۇ شۇنىڭ جەزمەن رۇكۇندۇر ئىمانى كامىلدىن. يەنى ئەمەلنىڭ ئۆزى كامىل ئىماندىن رۇكنى دېگەنلىك بۇ يەرگە كەلمەيدۇ. مانا بىر ھالەتتە ئۇ ئادەم، ئۇ ئەمەلنى تەرك ئەتكەن ئادەم ئىمان ھەقىقىتىنى قىلمايدۇ، چىقىپ كەتمەيدۇ. نېمىكىن چىقىپ كەتمەيدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ مۇنداق، مۇنداق ئىشلىق ئادەم ئىمانى يوق. مۇنداق، مۇنداق ئىشلىق ئادەم ئىمانى بار دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ ئەمەلنى دېگەن ۋاقىت ئۆزىدە. يەنى كامىل ئىمانچۇ ماۋۇ. كامىل ئىمانى يوق، يەنى ئىمانى يوق ما ئادەمنىڭكى، مەسىلەن، زىنا قىلغان ۋاقتىدا ئىمانى يوق دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ زىنا قىلغان ۋاقتىدا ئۇ ئادەمنىڭ كامىل، مۇكەممەل، رەسمىي تەسىر قىلغان ئىمانچۇ يوق، ئاجىز ئىمانى بار دېگەن گەپ. شۇنىڭدەك، لا ئىمان لىمەن لا ئەھدە لەھ. يەنى بىر ئادەمنىڭكى ئامانەت يا ئەھدى بولمىغان كىشى ئىمانى يوق دېدى. نېمە دېگەن گەپ بۇ؟ ئىمان ھەممىسى يوق دېگەن گەپ بۇ؟ ياق. ئىماننىڭ ئىككىسى بار. بىرسى نورمال ئىمان، يەنە بىرسى كامىل، مۇكەممەل، يۈزى بولغان ئىمان. ئەمدى شۇ ئەمەلگە قارىتاپ، ئاندىن كېيىن ما ئىمانى يوق دېگەن يەرنىڭ ئۆزىدە كامىل ئىمانچۇ يوق بۇ ئادەمدە. ئىمان بولسىمۇ كەمتۈك، مۇشۇنداق ناقىس ئىمان بار. بۇ كەمتۈك، ناقىس ئىماننىڭ، ئاجىز ئىماننىڭ ئۆزى شۇ ئادەمگىچۇ پايدا قىلمىغان گەپ دېگەن گەپچۇ چىقىدۇ دەيدۇ. ئەمدى قانداقكى بۇ ئىمام شافىئى رەھمەتۇللا ئەلەيھنىڭ نېمىسى، مەزھىپى. ۋە جەزمەن ئۆتۈپ كەتتى، مانا جەزمەن ئېسىلدى. مۇئتەزىلىلارنىڭكى مانا ئېسىلغان ئاش نەرسە-كەلەكلىرى، ئۇ ئېسىلىۋالغان دەلىللىرى بىلەن جاۋاب بېرىش جەھەتتە يۇقىرى نېمە كەتتى، يۇقىرى ئۆتۈپ كەتتى. مۇئتەزىلە ئانى دېدى، مانى دېدى، ئەمەل ئانى ئىشلىدى، ئايەت كەلدى، ھەدىس كەلتۈردى، بىز ئۇنىڭغا نېمە قىلدۇق، جاۋاب بەردۇق، ئۇ گەپ يۇقىرى ئۆتۈپ كەتتى. بۇ يەردە، ئۇنداق بولغاندىكىن بۇ گەپنىڭ ئۆزىنى قايتا بۇ يەردە يەنە بىر قاتار تەكرارلاشنىڭ نېمىسى يوق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھاجىتى شۇ يوق دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.